اهي ٻئي ڀائر سردار خدا پٺاڻ موويا لاء گذارش آهي ته مهرباني ڪري پٺيان پٺيان اچي وڃو. مارو واهه سچو ڪربلا ڪلام يار ياسين چاچا صاحب جي لاء مهربانيون. مون کي خبر نه هئي ته هنن ۾ چاچڙ ڪهڙا آهن شر ڪهڙا آهن. وڏيون مهربانيون يار ياسين چاچا صاحب جو جي انعام موڪليو آهي. بهرحال پٺاڻ تمام ڀلي مهرباني. هاڻ قربان جو وارو آيو. مهرباني ڪري قربان تي مون عرض ڪيو سائين علي جي شاهه سائين ضمير شاهه کي ان جو بل آهي 1000 رپيا. بهرحال سردار ته هئي هزار هزار ڏئي ٿو صاحب بسم الله ڪيو ٻيا به غازي لائي ويٺا آهيو ڪيڏا آهيو هاڻي شوقين. فقير مل هينئر ڏسو ته سرڪاري ڪو به وظيفو نه فقير فقير مل فقير خدا کي مڃو هر ڪنهن جي روزي توهان جي به روزي ٿئي پئي نه ٻئي جي روزي لاء به سوچو توهان جي لاء گهوٽ جا ڪپڙا ڪريو ته ائين نه ٿئي. مون عرض پئي ڪيو ته پهلوانن کي سرڪاري اڄ ڪو به وظيفو ڪٿان به نٿو ملي. خدا جو قسم هينئر هڪڙي لٺ کڻي سائين سردار صاحب هڪڙي لٺ کڻي ائين اڇلي آ نه ان کي اربن به ٽوڙي ڇڏيو اٿس. هڪڙي لٺ کڻي رڳو اڇلي آ. اسان کي ڇڪو پيو لڳي پنجاب ۾ زمين به ملي سنڌ ۾ هي ٿن ڪهڙو اسان سان. هي اسان جو پهلوان جو نتيجو قرآن جو قسم آئون 22 سال ملهه وڙهيان ماء جي ٿڃ وات مان ايندي آ. لا اله الا الله محمد رسول الله آئون مسلمان سان مرتد ٿي مران جيڪڏهن آئون ڪوڙ ٿو ڳالهايان ڏاڍي ڏکي ڳالهه آهي مون کي قرآن جو قسم هن دور اسان جو اٿڻ ويهڻ اسان جي ٻچن جو گذر اسان جو شوق به اهو آهي اهو خدا را توهان کي نوازيو رب هيتري پبلڪ آهي جيڪڏهن ڏهه ڏهه رپيا ڪيو ته ڪيترو پهلوان جو انعام ٿئي ڪٿان پهلوان ٿا اچن ڪيڏا ڀاڙا خرچن هي الله جي ولين جا فقير هي ڊوٽيون ڏيندا آهن. ها مون کي افسوس سان چوڻو ٿو پئي ته هيتري پبلڪ آهي، هي ڀلي جوڙي آهي، ان کي قربان کي گهرايو ويو آهي ۽ خاص ڪري سردار صاحب هڪ غلام حسين کي ٻنهين کي گهرايو ويو آهي. سائين ولي محمد چيو ته پهلوان هي ٻه نالي وارا آهن، لازمي گهرايو. مون ڏي مهمان ئي اهڙو پيو اچي، سنڌ جو هڪڙو بايو پيو اچي، مهرباني ڪري ته هن جو بل وڌايو. اها آئون توهان کي رڪويسٽ ٿو ڪيان. سائين شمشاد صاحب، سائين ياسين صاحب، هتي چاچڙ به معتبر ويٺا آهن. حاجي خان چاچڙ جو خاندان وڏي ڳالهه آهي. بهرحال قربان. شهباز اچي شهباز جي. شهباز اهو ته قرآن کي مڃي نه وڃي جان ڇڏ. ها هڪ ڪم هڪ ئي ٿئي. باقاعده قربان هو. دل کڻي هو سائين ضمير حسين شاهه ۽ سيد علي نور شاهه هن جو هزار وا دل کڻي هو شهنشاهه پهلوان فخر سنڌ پهلوان هن سال به ايوارڊ هن پنج لطيف جا ايوارڊ ڇهه قلندر جا ايوارڊ ڪيا ان کي سردار صاحب انعام سردار صاحب جو بل نه هو ئي پئسا ڏيان پيو جام ڏيندس. باپ لا نئين وجهندي آ هڻ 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 هتي آ دشمن ڳولي ڳولي ماريندا ني هڻو ڪالا ڏنو جت الله سائين خير ڪجا ماري ڏنا جت اسد علي ڀٽو صاحب پهلوان ويهرو دا ويهرو پهلوان شهباز اچي پيا. ڇا ڪجي اسان فقير فقير رائي کو ٽڪر گورائي پر مل اعتراض ٿيڻ ڪراو ٿيڻ پهلوان پهلوان تاکي قسم آ پنهنجي پنهنجي مرشد جو ڏسو ته توهان جو ٻاهي ٺاهيو ته ٻاهي پنهنجي جاء تي رهي آ پر هاڻي مل اسان جا ويهن نه پهلوان ويهن پنهنجي جاء تي پهلوان ٿا مراکڙي خراب ڪن. افسوس جي ڳالهه آهي هيڏا سردار.